ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين علي سومرو موجب بزم غالب ملڪاڻي، سنڌي ادبي سنگت سنڌ ۽ سگا شاخ ڪوٽڙي طرفان ليکڪ، شاعر، اديب، ڪهاڻيڪار، سماجي ورڪر استاد ذوالفقار علي هالار جي سالگرهه تقريب سنڌ جي شاعر شبير سيال جي صدارت ۾ ٿي گذري. مهمان خاص حسين سارنگ، محمد ايوب ملاح، محمد علي چنا، الطاف ملڪاڻي، قاضي بدر، صدام راڄپر، محبوب سنڌي ۽ صاحب رهاڻ ذوالفقار علي هالار سومرو، حاڪم لغاري، اقرار مدهوش مهمانن ۾ شامل هئا. غضنفر سولنگي مقالو پڙهيو، اقرار مدهوش ۽ ٻين مقررن خطاب ڪيو ۽ سالگرهن جو ڪيڪ ڪاٽيو ويو. بزم غالب ملڪاڻي جي بهترين آرگنائيزر جي ايوارڊ سان نوازيو ويو ۽ سنگت پبليڪيشن جي ڪتاب جي مهورت ڪئي وئي. صاحب رهاڻ کي اجرڪن، گلن، ڪتابن ۽ پيار ڀرين لفظن سان ڀيٽا پيش ڪئي وئي. جڏهن ته سگهڙ قاضي بدر، علي گل رند، محمد سليمان جوڻيجو، چاچي مصري جمالي، ڏور بيت ۽ آجيا جا بيت ٻڌايا ۽ ڀيٽا پيش ڪئي. مزاحيه فنڪار منظور چانڊيو پنهنجي فن جو مظاهرو ڪري کلائي کلائي کيرو ڪري ڇڏيو. بهترين راڳي فيضان سخيراڻي، صدام حسين راڄپر، راڳي استاد نياز حسين خاصخيلي، مظهر چانڊيو ۽ پيار علي پيار ڪلام ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. جڏهن ته لڪي عمراڻي، ساگر جاويد، فقير غلام اصغر گاڏهي، مسڪين سڪندر ملاح، غضنفر سولنگي، مدثر مدهوش، شهزاد صفدر سومرو، غلام مصطفيٰ ڪابورو، ننڍڙو محسن علي سومرو، ننڍڙو رب ڏنو، تراب علي تراب، عبدالجبار ڀٽو، عبدالحميد جمالي، رجب علي لغاري، عبدالجبار ڀٽو، مختيار لغاري، محمد رمضان جمالي لاهوتي سميت ڪيترن ئي شاعرن اديبن شرڪت ڪئي. ڪارروائي محبوب سنڌي هلائي.